لېكسىيىمىزنىڭ ئىككىنچىسىنى ئاڭلىتىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بوران چاپقىنىنىڭ مەنبىيى. ئامېرىكا جۇڭگو ئىستراتېگىيەلىك سۆھبىتىنىڭ سۆھبەت مەيدانى ئۇرۇش مەيدانىغا ئايلاندى. ماۋزۇلۇق خەۋەر دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر بىر قانچە تېمىلار بويىچە خەۋەر قىلىندى. بىرىنچى خەۋەر، ئانجېلا ماركېل خانىم، گېرمانىيەنىڭ ۋەزىرى، جۇڭگونى زىيارەت قىلىدۇ. نېمىلەرنى مۇھاكىمە قىلىدۇ؟ بۇ كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغىماقتا. پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى قوزغىماقتا. ئىككىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى جۇڭگو ئەگەر جەنۇبىي دېڭىزدا ھاۋا مۇداپىئەسىدە پەرقلەندۈرۈش رايونى قۇرىدۇ دېيىلسە، بۇ ئىغۋاگەرچىلىك بولىدۇ. بۇ بىر ئىغۋاگەرچىلىك بولىدۇ. 6-ئاينىڭ 6-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى تاشقى موڭغۇلىيەدە مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگو راستتىنلا جەنۇبىي دېڭىزدا ھاۋا مۇداپىئەسىدە پەرقلەندۈرۈش رايونى قۇرىدىغان بولسا، ئىغۋاگەرچىلىك، جەنۇبىي دېڭىزدا ئىغۋاگەرچىلىك قىلىدىغان ھەرىكەت دەپ قارىلىدۇ ياكى جەنۇبىي دېڭىزدا ئىغۋاگەرچىلىك قىلغان ھەرىكەت دەپ قارىلىدۇ. جۇڭگو ۋەدىسى تۇرامدۇ يوق دەپ گۇمان قوزغايدۇ. مەسىلىنى دىپلوماتىك يول بىلەن ھەل قىلىشنى خالامدۇ يوق دەيدۇ. دۇنيا گۇمان قىلىدۇ. ھەر قانداق دۆلەت بۇ رايوندا ئۆز ئالدىغا يەككە ھەرىكەت قىلماسلىقى لازىم، دەپ كۆرسەتتى دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى. تەبىئىي بايلىققا باي جەنۇبىي دېڭىزنى ھەربىيلەشتۈرمەسلىكى لازىم. بۇنىڭ ئۈچۈن جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى رەددىيە بېرىپ، باياناتچى خۇڭ ليۇ مۇنداق كۆرسەتتى: جەنۇبىي دېڭىزدا ھاۋا مۇداپىئەسىدە پەرقلەندۈرۈش رايونى قۇرۇش قۇرماسلىق ھالقىلىق مەسىلە شۇ يەردىكى، جۇڭگونىڭ ھاۋادا بىخەتەرلىك تەھدىتىگە ئۇچرىماسلىق مەسىلىسى بۇ ئەڭ مەسىلىدۇر، دەيدۇ. ئامېرىكا جۇڭگو ئىستراتېگىيەلىك سۆھبىتى مەيدانى ئۇرۇش مەيدانىغا ئايلاندى. سىنگاپوردا شاڭگرىلا يىللىق يىغىنى ئەمدىلا ئاخىرلىشىپ، شۇنداق پەيتتە چاقىرىلغان جۇڭگو ئامېرىكا ئىستراتېگىيەلىك سۆھبەت يىغىنىدا ئىككى دۆلەت، ئامېرىكا بىلەن جۇڭگو تالاش-تارتىش بولۇۋاتقان مەسىلىلەردە ئىنتايىن كەسكىن ئېلىشتى. ئىنتايىن كەسكىن ئېلىشتى. ئامېرىكا تەرەپتىن سۆھبەتكە قاتناشقان مۇھىم ئەربابلار جەنۇبىي دېڭىز مەسىلىسى، جۇڭگو پولات تۆمۈرنى تۆكمە قىلىپ سېتىش مەسىلىسى، مۇھىت بۇلغىنىش مەسىلىسى، خاككېرلارنىڭ ھۇجۇم قىلىش مەسىلىسى قاتارلىق مەسىلىلەردە جۇڭگونى ياماي يارغا قىستاپ قويدى. يەنە باشقا سەۋەبلەرمۇ بولسا كېرەك، يەنە سۆھبەت تېمىلىرى بار، ئەمدى مەتبۇئاتتا ئاشكارا قىلىنىۋاتقىنى مانا مۇشۇ. قىستاپ قويدى. ئىككى دۆلەت كۆپ ساھەلەر بويىچە ھەمكارلىشىشنى باشلامچى قىلغان، تەسىس قىلىنىپ 8 يىللىق تارىخنى باشتىن كەچۈرگەن سۆھبەت يىغىنى، بۇ يىللىق سۆھبەت، يەنى 2016-يىللىق سۆھبەت يىغىن بۇ يىل پۈتۈنلەي دۈشمەنلەشكەن ئىككى تەرەپنىڭ ئۇرۇش مەيدانىغا ئايلاندى. دېمەك، بېيجىڭدىكى سۆھبەت يىغىنى قارىماققا دۈشمەنلەشكەن ئىككى دۆلەتنىڭ ياكى ئىككى تەرەپنىڭ ئۇرۇش مەيدانىغا ئايلاندى، دەپ خەۋەر قىلدى خەۋەردە. ئەمدىلىكتە يەنە بۇنىڭ قوشۇمچە خەۋەر، بۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيىسى جەنۇبىي دېڭىزدا ئىككى ئاۋىئاتماتكا گۇرۇپپىسىنى كوز-كوز قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: بىزنىڭ ئاۋىئاتماتكىلىرىمىز قەيەردە؟ دېڭىزدا ۋە باشقا يەرلەردە خەتەرلىك ۋەزىيەت پەيدا بولغاندا، ھەر نۆۋەتلىك ئامېرىكا پىرېزىدېنتلىرى شۇنداق سوئال قويىدىكەن. 10دىن ئارتۇق يادرو ئوت كۈچى بىلەن ماڭىدىغان ئاۋىئاتماتكىغا ئىگە بولغان دەرىجىدىن تاشقىرى دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاۋىئاتماتكىلارنى قەيەرگە ئورۇنلاشتۇرۇشى ھەر زاماندىكىدەك پۈتۈن دۇنيانىڭ دىققىتىنى تارتىدۇ. ئامېرىكا مۇداپىئە خەۋەرلىرى بىلوگى 6-ئاينىڭ 6-كۈنى مۇنداق خەۋەر قىلدى: ھازىرغىچە ئامېرىكىنىڭ تۆت دانە ئاۋىئاتماتكا زەربىدارلار گۇرۇپپىسى ئوخشاشلا ۋاقىتتا ئورۇنلاشتۇرۇلدى. ئۇنىڭدىن باشقا يەنە ئىككى دانە ئاۋىئاتماتكا زەربىدارلار گۇرۇپپىسى ئۆز جايىدا ئۇرۇشقا تەييارلىق قىلىش ھەرىكىتىنى باشلىۋەتتى. بۇ ئەھۋال ئامېرىكىدا 10 دانە ئاۋىئاتماتكىنىڭ يۈرۈش قىلىش مىقدارىنىڭ 60 پىرسەنتتىن ئېشىپ كەتكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. دېمەك، ھەربىي ئاۋىئاتماتكىلارنىڭ ھەربىي ئىشلارغا ئاتلىنىشى 6 پىرسەنتتىن ئېشىپ كەتكەنلىكىدىن دېرەك بېرىدۇ. 10 دانە ئاۋىئاتماتكىنىڭ ئىچىدە ئالتىسى بۇنىڭ قاتناشتى دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر دانە ئاۋۇ ئاماتكا دېڭىزغا چىقىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكىنىڭ تۆت دانە ئاۋۇ ئاماتكا زەربىدارلار گۇرۇپپىسىنى مۇداپىئەگە ئالمىشىپ چىقىش مەزگىلىدە، كەلگۈسىدە ئوتتۇرا شەرق ۋە جەنۇبىي دېڭىز ئىككى ئاۋۇ ئاماتكىدىن قۇرۇلغان، مەسىلەن، ئوتتۇرا شەرقتە ئىككى ئاۋۇ ئاماتكا، جەنۇبىي دېڭىز ئىككى ئاۋۇ ئاماتكىدىن قۇرۇلغان زەربىدارلار گۇرۇپپىسى تەشكىللەيدىكەن. ھەم بۇلارنىڭ كامېرا سىنئالغۇ لېنتىلىرىنى تارقىتىدىكەن. جۇڭگو ۋە روسىيەگە زەربىدارلار كۈچىنى كوز-كوز قىلىدىكەن. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇ ھەربىي كۈچىنى جۇڭگوغا ۋە روسىيەگە كوز-كوز قىلىدىكەن. ئامېرىكا دېڭىز ئارمىيىسىنىڭ باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىملىق ھەرىكەت 9 ئايغا پىلانلاندى. دېمەك، بۇ ھەرىكەت 9 ئاي داۋاملىشىدۇ، دېيىلدى.